سائين السلام عليڪم سائين سهراب سومرو. نه سائين شاهرخ خان آهيان مان. شاهرخ خان؟ ظاهر آهي سهراب سومرو ته آهيان وري به پڇندا آهيو سهراب. ها مان کي لڳي پيو پري کان مان ڏٺم اهو سهراب سومرو آهي. سائين اهو توهان سان گڏ هوندو آهي نه علي گل ملاح. ها ها. اهو سائين ڪاٿي ملندو؟ اهو هتون منهنجي خيال ۾ ٻاهران آهي نه مڇيء جو دڪان جيڪو اهو مجو وارو. ها ها مجو وارو دڪان ها. مڇيء وارو دڪان تي ٻاهران ريڙهو هڻندو اٿئي مڇيء. ها ها اتي ملندو معنيٰ. نه نه اتي نه ملندو. اڇا. اتون کان سڌو ويندين نه هيڏي سچل ڳوٺ جي پاسي ڏي. ها. سچل ڳوٺ ۾ اٿئي اها لائبريري بينظير ڀٽو لائبريري. ها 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 معنيٰ اتي ويٺو ها. نه بابا لائبريري ۾ ٿوري ويهندو آ اهو. باقي سائين. لائبريري کان ٿورو اڳتي ويندين سڄي هٿ تي ته هيڏهون پنهل پڪوڙن واري جو دڪان اٿئي. ها سيلون جي ڀر ۾. ها سيلون جي ڀر ۾ پنهل پڪوڙن وارو جيڪو. اڇا معنيٰ اتي ويٺو آ. نه نه اتي به ناهي بابا. ٻڌايان ٿو نه تون ٻڌ ته سهي پهريان. سائين ٻڌايو نه هاڻي توهان ڪڏهن هو چئو ٿا ڪڏهن هو چئو ٿا. بابا اتان سڌو ويندين نه وري پوء سڄي هٿ تي. ها. سڄي هٿ تي وڃي وري سڌو وڃجانء. سڌو ئي سڌو سڌو ئي سڌو ويندي جي جي. ته سامهون وري ايندئي جيڪو آ اٽي جي چڪي. ها ها ها. اٽي جي چڪي آ هڪڙي. اڇا اتي معنيٰ ملندو. اتي به ناهي اتي اٽي جي چڪي تي اٽو پيهندو آهي ڄڻ. چئو ٿا نه اٽي جي چڪيء کان ئي وري جيڪو آهي کٻي هٿ تي ويندين تون. کٻي هٿ تي جيئن ويندين ته سڌو ئي سڌو وڃي ڪري سڌو ئي سڌو ويندي ڪري ته ٻاهران وري سبزيء جو هڪڙو ريڙهو هڻندو اٿئي هڪ دوست اسان جو ڇا نالو اٿس يار هن جو عبدالقادر. ها ها عبدالقادر اتي معنيٰ ويٺو آهي. نه بابا ان کان سبزي نه وٺندو آهي اهو اتي ڇو ويهندو. سائين توهان چئو ٿا نه هاڻي توهان چئو ٿا اٽي جي چڪي تي نه هوندو ته سبزي واري وٽ هوندو. اتي اتي به ڪڏهن ڪڏهن ويندو آهي ان کان سبزي وٺڻ پر هن مهل نه هوندو اتي. اڇا. هن مهل ياد ڪيو ياد ڪيو ٿورو دماغ منهنجي خيال ۾ شام جي ٽائيم ها ها. اڇا اڇا. هي سوجهرو پاڻ وارو يار. اڙي ها ها ها. سوجهرو سورياڻي آهي نه. ها ها ها. سوجهري سورياڻيء جو گهر آ ها. بلڪل ان جي ڀرسان ئي جيڪو آهي ان جي اوطاق آهي. اڇا معنيٰ اتي ملندو. بابا اوطاق تي به نه هوندو اتي ئي ان ئي اوطاق جي ڀرسان ئي وري ان جي ڀرسان ئي وري بس جو اسٽاپ اٿئي جي ٿري جو. ها ها. بس جي اسٽاپ تي تون بس ۾ چڙهه اتان. اڇا بس ۾ چڙهان. بس ۾ چڙهه اتان سڌو وڃي ڪري لهه سپر هاء وي تي. اڇا سائين. سپر هاء وي تي سهراب ڳوٺ ڏٺو اٿئي نه. ها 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 ها. الله صرف اسڪوائر. اڇا معنيٰ اتي ملندو. اتي ڇا بس تي ڪنڊيڪٽر ٿورئي آهي اهو جو اتي ملندو توکي يار. سائين چئو ٿا نه توهان سائين هاڻي مهرباني ڪري مان کي هڪڙي ايڊريس ڏيو نه هاڻي مان نئون ماڻهو آهيان پهريون دفعو ڪراچي مان آيو آهيان سائين مان. يار مان توکي ٻڌايان ٿو نه. ها. اتئون اڏي تي ته ڪوچ وارو اڏو آ نه جيڪو. ها ها. ڪوچ واري اڏي ۾ تون ڪوچ ۾ ويهه اتئون تون. اڇا ڪوچ ۾ ويهان. دادو واري ڪوچ ۾ ويهه لاڙڪاڻي واري ۾ دادو لاهيندئي توکي. اڇا دادو. ها. اوڏي ماما لالو ڏي ويو آ. نه بابا اوڏي نه ويو آ. پوء باقي سائين هاڻي ڪاٿي ملندو مان سان. بابا توکي ملندو نه، هو پنهنجي گهر وارن کي ئي ڪونه ملندو آهي، اهي ڳوليندا وتندا ته ان وارو پٽ آهي، ان ڏينهن مون کان پڇي پيو سائين ڪاٿي هاڻي آهي. مان ٻانهن ٻڌانو ٿو، ڏس منهنجو هي منهنجي شاپرن جو قدر ڪيو هي، مان هاڻي ڪلاڪ ٿيو آهي توهان کان، توهان ڪڏهن هيء گهٽي ڏسيو ٿا، ڪڏهن سمبوسا، ڪڏهن مڇي، ڪڏهن پڪوڙا، قرآن ڏٺو ته سچي ٻڌاء ان جو گهر ڪاٿي آهي؟ گهر ڪاٿي آ؟ گهر ته هي سامهون اٿس. گهر ٻڌاء نه، گهر پڇڻ ايندو تون چوندين ملندو ڪاٿي؟ گهر هي اٿس؟ گهر ته هي سامهون آ نه. پوء سائين هاڻي توهان هروڀرو مان کي ائين ايوڙ ٽيوڙ گهٽيون وري دادو ڪڍيو هو وڃي. يار تون چئين ٿو ملندو ڪٿي؟ ها يار منهنجي به غلطي آ مان گهر نه پڇا ڪئي. ها نه تون چئين نه گهر ڪٿي آ گهر ته سامهون اٿس. اڇا هي گهر اٿس. ها سامهون ئي هليو وڃيس. معنيٰ هاڻي منهنجي غلطي آ تنهنجي ناهي. ها نه پاڻي تنهنجي غلطي آ نه تون چئين ٿو ڪاٿي ملندو. عجيب ماڻهو آ معنيٰ يار. وکر ٿورئي آ ڪو سودو ٿورئي آ ڪنهن دڪان تان ملندو. سائين پاڻ تان پهريون ئي چوان نه ته هي گهر اٿس. پهريان چوين ها نه ته گهر ڪٿي آ ان جو تون چئو ڪاٿي ملندو. ها منهنجي به غلطي آهي سائين مان ماڏي به ڏوهه ناهي. سامهون سامهون اهو گهر اٿس پر ٻه ٽي ماڻهو ٻيا به مليا رستي ۾ پر توکون گهٽ آهن سائين. ها. ها.